کہ شوق دی شادی کیتم لالا۔ صحیح ڳالھ۔ اساں دیہاتی لوک ہاں تے اساں شوق دی شادی کیتی ہے۔ جیسے رناں جو کجھ آہدن او اساں ݙسیندے۔ کوئی گھر دی ڳالھ ݙسیسی۔ صحیح ڳالھ۔ اساں تہاکوں ݙسیندے پئے سے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، اڄ دا نواں ولاگ کریں پئے سٹارٹ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ السلام علیکم جناب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم سئیں، خوش ہوے سئیں؟ رکھو جا، پتیاں رکھو۔ تے اساں ہیں ٹائم سئیں دوستو موجود ہیں بستی کھوراں، کھوراں دی جھوک توں مشہور بستی ہے۔ دوستو، اساں تہاکوں اڄ ایسی ہستی نال تہاݙی ملاقات کرواݨا جیڑھی کہیں تعارف دی محتاج کائنی۔ تھوڑا جیہاں تہاکوں میں تعارف کروا ݙینا، اوندے کنے بعد خود آسن ول خود اپݨا تعارف آپ ہی کر۔ جنہاں دا ناں ہے سئیں سرائیکی شاعر عبدالرزاق شجاع آبادی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سݨا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ خوش تکڑے راضی، طبیعت سے ٹھیک ہے جناب بھٹی صاحب؟ جناب، کیا حال ہے؟ خوش تکڑے راضی، طبیعت سے ٹھیک ہے سر؟ خوش ہی؟ الحمدللہ سئیں، میں بالکل ٹھیک ٹھاک ہاں سئیں۔ بالکل، بھٹی صاحب، طبیعت دا سݨاؤ پہلے۔ ٹھیک ہے، طبیعت اچھی ہے، ٹھیک ہے۔ بالکل۔ بھٹی صاحب، اپݨا سݨاؤ، ٹھیک ہو؟ اللہ پاک۔ بڑے محبت سے تھوڑا کہ ساݙے کول لنگھ آئے ہوئے، اساں خوش آمدید آہدے سے۔ ملک صاحب، تہاکوں وی محبت سے تھوڑے ساݙے کول آئے ہوئے، تشریف گھن آئے، مولا پاک تہاکوں صحت ݙیوے۔ او تشریف رکھو۔ اے سارا ماحول وچ چلدا رہسی، اے دنیا دے رنگ ہن۔ اچھا، ٹھیک ہے۔ الحمدللہ۔ پہلے سئیں میں تساں تھوڑا جیہاں اپݨے دوستاں کوں تعارف چا کرو اپݨا۔ اے ضروری ہے۔ اے ضروری ہے سئیں۔ تمام دوستاں کوں سلام پیش کریساں، تہاݙا اپݨا سرائیکی شاعر عبدالرزاق کھور شجاع آبادی۔ شجاع آبادی۔ دوستو، میں اڄ تہاݙی خدمت وچ حاضر ہاں اپݨے بھائی بھٹی دے یوٹیوب چینل تے۔ میں تمام دوستاں کوں اور تمام اپݨے چاہݨ والے کوں، اپݨے فیناں کوں ریکویسٹ کریساں کہ میرے بھائی the channel کوں سبسکرائب کریسو اور واچ ٹائم بھی پورا کرویسو۔ ٹھیک ہے؟ جیویں واچ ٹائم تھیندا رہندے سئیں، جیویں دوستاں نال محبت ݙکھیندن، تساں بھی محبت ݙکھیسو۔ اپݨے پیارے پاکستان دے صدقے، اپݨے دوست یاراں دے صدقے، ٹھیک ہے سئیں؟ تے ضرور کوشش کریسو کہ ساݙے بھرا کوں سپورٹ کریسو اور انہاں the watch time پورا کریسو، انہاں دے سبسکرائبر پورے کریسو۔ مولا پاک ساریاں کوں صحت ݙیوے، تمام دوستاں کوں۔ بھٹی زندہ باد۔ مہربانی۔ زمیناں پین، جائیداداں پین، اے سب کجھ اتھائیں پیا رہسی لالے جان۔ صحیح ڳالھ۔ جیڑھے سئیں، سب کجھ مک اے رقبہ میرے ݙاݙے دا ہا۔ اچھا۔ اے ست بھرا ہن میرے پیو ہور۔ اچھا۔ ونڈ ولا تے کھا پی تے موجاں کر ڳئے، ٹھیک ہے؟ تے سارے ݙاݙے دا رقبہ تاں اونویں دا اونویں پئے ڳیا۔ صحیح ڳالھ ہے۔ میرا پیو کائنی چاتی ڳیا، میں کائنا چاتی ڳیا، کدی ویچا کائنا۔ بے شک، بے شک۔ اتوں بݨائے سے۔ ایندے وچ کوئی شک اے خاندانی جائیداد ہے، پئی تھی۔ صحیح ڳالھ۔ کھاوݨ پیوݨ ایہ چیز ہے، باقی دنیا داری کجھ وی کجھ کائنی، صحیح ڳالھ۔ صرف اے محبت، اخلاق۔ صحیح ڳالھ۔ جیڑھا وݙا جو پیسے والا زمیندار کیوں نہیں ٻیٹھا نا، اوندی ݙو ڄݨے دی پہچاݨ ہوندی ہے۔ اگر اخلاق اچھی ہے تو لوگ آہدے یار فلانا زمیندار ٹھیک ہے۔ بالکل صحیح، بالکل، بالکل۔ او فلانا فقیر ٹھیک ہے۔ صحیح ڳالھ ہے۔ یقین کریسو، ساݙے کول تاں فقیر ٹھیک ہے جیڑھے پنݨ آلے۔ ساکوں روز دی افراتفری دی وہ ساݙے او بہت ساری ہن، لیکن کݙیں ݙٹھے فقیراں نقصان تھئے، کݙیں ݙٹھے فقیر مریا پئے؟ صحیح ڳالھ ہے۔ لیکن انسان کوں اللہ دی سوچݨی چاہیدی ہے۔ میں ہک ڳالھ سوچے نا، اے اللہ کوں جند ݙیوݨی ہے، انہاں بندے کوں نہیں ݙیوݨی۔ نہیں ݙیوݨی، صحیح ڳالھ ہے، صحیح۔ ایویں یا غلط ڳالھ ہے؟ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ دوستو، اے ہن سئیں ساݙے سرائیکی وسیب دے سرائیکی شاعر عبدالرزاق شجاع آبادی۔ انہاں نال سئیں ساݙی ملاقات تھئی، ماشاءاللہ بہت ساݙی خدمت کیتے نے، بہت ساݙی سیوا کیتے نے۔ انہاں کول اڄ اساں چند اشعار وی سݨسوں تے شارٹ کٹ انٹرویو گھنسوں۔ دوستو، ساݙے نال رہسو، اڄ دی ویڈیو بڑی زبردست تھیوݨ والی ہے۔ اڄ دا ولاگ تاں کوئی نہیں، بہرحال اڄ اساں آکھے چلو اساں تہاکوں اڄ نویں اپݨے علاقے دی نویں ہستی دے نال ملاقات تہاݙی کروائی ونڄے۔ اے بہت ہی وݙے فنکار ہن ماشاءاللہ، سٹیج ڈرامے دے وچ کم کریندن اور جتنا وݙے وݙے فنکار ہن سارے نال انہاں دی بڑی ہی وی آئی پی گڈ فرینڈشپ ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹھیک ہے سئیں، طبیعت سے ٹھیک ہے سر؟ خوش ہی، مزاج ٹھیک ہے صاحب؟ بالکل میں ٹھیک ٹھاک ہاں، اپݨا حال احوال ݙیسو۔ اللہ پاک دا احسان۔ خیریت نال ہو، طبیعتاں صحتاں ٹھیک ہن؟ شکر الحمدللہ۔ جی، میں ٻہوں خوش تھیاں کہ میرے کول اڄ بھٹی صاحب اور عامر بھائی تشریف گھن آئن۔ صحیح، مہربانی، مہربانی سئیں۔ بھائی مزے دی ڳالھ سݨاواں۔ جی ہاں۔ بھٹی صاحب، تہاݙا سارا بچپن دے ہکو علاقہ وسیب ہے، اور میں جتنی تعلیم حاصل کیتی ہے چھوٹی موٹی، صرف انہاں دے والد صاحب دے مہربانی۔ ساکوں جو وی پڑھا ڳئے اڄ تک ساݙے دل تے لکھے کھڑے۔ صحیح ڳالھ۔ ٻیا بھٹی صاحب خیریت نال؟ الحمدللہ، الحمدللہ سئیں، اتنا ٹائم ݙتے وے سوہݨا، تہاݙی کمال مہربانی سئیں۔ اساں ناچیز بندے کوں تساں اڄ اتنا ٹائم ݙتے، اتنا وݙی ہستی تھی کے نا، کمال مہربانی۔ پہلے نمبر تے میں تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ادا کریساں سئیں۔ مہربانی بھٹی صاحب، تساں ساݙے اپݨے وسیب دے ساݙے بھرا ہیوے، ساݙے دوست ہیوے، ساݙے قریبی ہیوے۔ اساں بھراواں دی خاطر جند وی حاضر ہے، ٹھیک ہے۔ تساں 24 گھنٹے لنگھ آؤ بھرا کول، نوکریاں ݙیسوں اساں۔ انہاں دی ماشاءاللہ ہک جیڑھی کتاب ہے، او ہے سئیں کھوراں دی جھوک۔ او ماشاءاللہ تقریباً 128 صفحے دی، تقریباً ہی کمپلیٹ تھیوݨ والی۔ پہلے جیڑھی ہے روہی ڄلوں ہے، ݙیکھ سڳدے وے سئیں، ہک کتاب ہے سئیں ماشاءاللہ روہی ڄلوں آ۔ تے پچھاں انہاں the picture, تے انہاں کولوں سئیں اساں چند اشعار پہلے سݨسوں۔ جی، میں نوکر بھرا دا۔ سب توں پہلے بھٹی صاحب دی نذر ہک ݙوہڑا کریساں۔ جی۔ ایویں محبتی ݙوہڑا وی ہے کہ اساں رلݨ والے نہ رول ہاسے، عامر بھائی۔ ماشاءاللہ۔ کہ اساں رلݨ والے نہ رول ہاسے، ساکوں پیار سڄݨ دے رول ݙتے۔ ہائے، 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 کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی۔ اساں خوش ہاسے انہاں خوشیاں وچ، ساکوں درد سڄݨ انمول ݙتے۔ ہائے، ہائے، ہائے۔ مسیں زخم جگر دا چھٹݨ تے آئے، ول زخم کوں ڈھولے چول ݙتے۔ کیوں بھٹی غیر تے ݙوہ ݙیواں، میکوں پیار اچ دھوکا ڈھول ݙتے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ آکھیس تیݙی خاطر دلبر جھنگ ویساں۔ محبوب کوں آکھیس، تیݙی خاطر دلبر جھنگ ویساں، بھاویں تھی میں مست ملنگ ویساں۔ ہائے ہائے۔ ہک وار عامر پیار تاں ݙے، تیݙے پیار کوں لا میں رنگ ویساں۔ واہ عامر واہ۔ کیا بات ہے سئیں۔ کیا بات۔ زندگی دراز ہووی۔ ہک ٻیا شعر بھٹی صاحب دی نذر۔ مہربانی۔ کہ اڄ ساݙے کول لنگھ آئن، محبت ونڈائی نے۔ اور دوستاں کوں میں خاص طور تے آکھساں کہ ایندے چینل کوں سبسکرائب کریسو اور ایندی ویڈیو ضرور ݙیکھسو۔ کمال، کمال، مہربانی۔ واچ ٹائم پورا کرویسو۔ کمال، تمام مہربانی۔ دوستاں کوں ریکویسٹ ہے خاص طور تے ساݙی۔ کل سڄݨ مل پئے چوک اتے، مزاحیہ ݙوہڑا ہے۔ اچھا۔ کل سڄݨ مل پئے چوک اتے، پئے دلبر ہس اݙو آ ڳئی بس۔ واہ۔ اوں میں دو ݙٹھے، میں اوں دو ݙٹھے، ای ݙیکھݨ دی اے چس، اݙو آ ڳئی بس۔ بس۔ اچھا۔ ہر ڳالھ اوں توں پچھدا ریہاں، ویسیں کل توں ݙس، اݙو آ ڳئی بس۔ اچھا۔ رزاق تڑپدا ریہاں میں چوک اتے، میݙا دل ڳئے کھس، اݙو آ ڳئی بس۔ آ ڳئی بس، کیا بات ہے، زندگی دراز ہووی۔ رزاق بھائی۔ چولا سیتا کر۔ کوئی ملݨ تے نہیں آندا، چلو فون تاں کیتا کر۔ ہائے، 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 صدقے، صدقے۔ بھٹی صاحب یار، ہک حاجی ڈاکٹر صاحب دی نذر ہک شعر کہ ساݙی محبت کرݨ والے ہن۔ مہربانی، مہربانی۔ ٹیکے تاں ضرور پڑے نے، لیکن محبت ساݙے سئیں، ساݙے وݙے بھائی جان دے نذر شعر کریندے پئے سئیں، ڈاکٹر صاحب دے نذر۔ میں ڈاکٹر حاجی صاحب دے نذر ہک شعر کریندا پیاں۔ آکھیس کوئی ساوے گھاہ ماہیا۔ حاجی صاحب سݨسو ضرور۔ آکھیس کوئی ساوے گھاہ ماہیا، اکھیاں چ توں وسدا ہیں، لئی کجلے دی جاہ ماہیا۔ ہائے، کیا بات ہے۔ حاجی صاحب، اکھیاں چ توں وسدا ہیں، لئی کجلے دی جاہ ماہیا۔ ماشاءاللہ، بہت پیاری آواز، وی آئی پی شعر و شاعری۔ تے ہݨ بھائی جان کوں اساں ریکویسٹ کریسوں کہ ساکوں کوئی مزاحیہ شعر و شاعری سݨویسن۔ جی بھٹی صاحب، میں ضرور مزاحیہ شاعری سݨیساں، میݙیاں مشہور نظماں تھن۔ مہربانی۔ جیڑھیاں جڳ مشہور نظم، اکرم نظامی، شیدے ربڑی، ٹھیک ہے، بہت سارے فنکاراں نے پڑھی ہے، سندھ دے کیا، پنجاب دے کیا، جنہیں سمجھ گھن کہ لاہور تک دے فنکار وی ہن، جنہاں نے مزاحیہ شاعری میݙی پڑھی ہے، ٹھیک ہے۔ پہلے میں اوندے ٻول سݨیساں، ایویں شارٹ کٹ ٹائم دے وچ تھوڑے تھوڑے میں ہک ہک ݙو ݙو فقرے تک سݨیساں۔ ٹھیک ہے سئیں۔ کہ شوق دی شادی کیتم لالا، ہر بندہ شادی کریندے، اے جا پھل ہے ہر بندے کھاوݨ دے، کوئی لو میرج کریندے، کوئی بھڄا ویندے، ٹھیک ہے۔ اساں دیہاتی لوک ہاں تے اساں شوق دی شادی کیتی ہے۔ ساکوں پیو ماء دا اتھاں نہ کرو، پر کیتی سے تے کیتی والا کیا آہدے سے، رناں جو کجھ آہدے او ݙسیندے۔ کوئی ڳالھ دی ڳالھ ݙسیسی۔ صحیح ڳالھ۔ اساں تاں ݙسیندے پئے سے۔ کیونکہ تساں اڳ تے خیال کریسو، کل کوں تہاݙے کم آسی۔ شوق دی شادی کیتم لالا، ذال آہدی ہے توں ہیں کالا۔ راتی ݙینہاں میکوں تلخ الاوے، کر تے غصہ روز ݙکھاوے، میں تے حق ہمسائے کھلاوے، چندری چولے انگ نہ ماوے، رن کیتے بھولا بھالا، شوق دی شادی کیتم لالا، ذال آہدی ہے توں ہیں کالا۔ کمال ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شارٹ کٹ سݨیندا پیاں۔ ذرا یاراں دوستاں کٹھے ٹراں تے شام کوں آواں، کاوڑ کنوں رتی لال تھی ٻیٹھی تے کیا آہدی ہے؟ میݙے نال جو ٹرن بندے، غور کریسو میݙے شعر تے۔ جی سائیں۔ جی۔ جݙاں میݙے نال جو ٹرن بندے، گھر آواں چھک ٻاہوے تندے، چندری رن پئی کڈھے مندے، او وی مندے گندے گندے۔ ڳل پئی مرنس پیکے شالا، شوق دی شادی کیتم لالا، ذال آہدی ہے توں ہیں کالا۔ توں ہیں کالا۔ او تاں ڳئی، ول ٻئی آئی ہے۔ اچھا۔ ول او میں اپݨی شوق دی کیتی، ول ابے پرنائی ہے۔ اچھا۔ تے جیڑھی ابے پرنائی ہے، او کیا آہدی ہے؟ او کیا آہدی ہے؟ سݨو کہ ابا کیجھی ذال پرنائی۔ اچھا۔ ابا کیجھی ذال پرنائی، آہدی ہے میکوں توں ہیں نشئی، ابا کیجھی ذال پرنائی۔ گھر آواں نی آہدی نیڑے، گھن کے آواں مکھݨ دے پیڑے، نت کریندی جھڳڑے جھیڑے، ݙاڈھی ایکوں فخر وݙائی، ابا کیجھی رن پرنائی، آہدی ہے میکوں توں ہیں نشئی، ابا کیجھی رن پرنائی۔ زندگی دراز ہووے رزاق بھائی، زندگی دراز ہووے۔ اوں توں باوجود جیڑھے کنوارے ہن، انہاں کیتے وی نویں نظم آندی پئی وے۔ کنوارے واسطے وی؟ اچھا۔ کنوارے واسطے نویں نظم، اپݨے پیو ماء کوں آکھن۔ کیویں آکھن؟ کہ آکھن، نت خجل خوار میں تھیندا ہاں۔ نت خجل خوار میں تھیندا ہاں، ابا پرنا میں پرنیندا ہاں۔ پرنیندا ہاں۔ ہاں۔ نت خجل خوار میں تھیندا ہاں، ابا پرنا میں پرنیندا ہاں، پھٹے کپڑے میں آپ سیندا ہاں، ابا پرنا میں پرنیندا ہاں۔ کیا بات ہے۔ روز وانڈھا سݙیندا ہاں، ابا پرنا میں پرنیندا ہاں۔ میں پرنیندا ہاں۔ اچھا۔ واہ جی واہ۔ سئیں، اے تمام دوستاں کوں ریکویسٹ ہے سئیں، ساݙی ویڈیو ݙیکھسو، بھٹی صاحب the channel ضرور واچ کریسو اور اوکوں سبسکرائب بھی ضرور کریسو، محبتاں ونڈیسو، اچھے اچھے ویڈیو ݙیندے رہسوں۔ اگر تساں ساݙے ویڈیو ݙیکھسو تو اساں اچھے اچھے ویڈیو ݙیسوں۔ کیا یاد کریسو۔ کمال مہربانی، بہت کمال مہربانی، کمال مہربانی رزاق بھائی، بہت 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 مہربانی، بہت بہت شکریہ کہ اتنا ٹائم ݙتے وے۔ جتنا تہاݙا شکریہ ادا کروں اتنا ہی تھوڑا ہے۔ تے اے ہن دوستو ساݙے وسیب دے سرائیکی شاعر عبدالرزاق شجاع آبادی۔ امید ہے کہ تہاکوں اے ویڈیو بہت پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن نال تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ پاکستان زندہ باد۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو دے نال ملسوں، تب تک اللہ حافظ۔